بڑا اچھا قصیدہ. وا یا علی وا یا سپیکر ہے انہیں احتیاط نال پڑھنا پوندا ہے. مولا توانوں وسط رکھے اللہ توانوں سلامت رکھے. میں کھڑا دا وا یا علی لالا میں اس نو واہ یا علی نہ آکھاں جڑا صدیق اکبر ہے. اگے میں تہاڈے واسطے ڈھیر دعائیں منگیاں. عمران شاہ جی میرا دل لاد ہے بابا جی میں اے تواری دھرتی تے اپنے واسطے کچھ مانگ لواں. اج میں اپنے واسطے دعا منگنا میرا اللہ میں 92 موڑ تے کھڑا ایتھاں ہی مینوں اج پرچہ دے. میں تھوڑنا چاہنا وڑنا چاہنا نجف نجف دے والی دی ذری تے ہاتھ چ رکھاں اونوں گواہی چلےواں 92 موڑ تو پیانا اکھی نال ویکھ کے پیانا تیری ہو وچ اے قوم ڈٹ گئی ہے یا گل موزیاں نو کٹ گئی ہے تیری حب وچ اے قوم ڈٹ گئی ہے یا گل موزیاں نو کٹ گئی ہے کوئی سڑدا ہے سڑے تیری خاطر کعبے والی دیوار پھٹ گئی. سبحان اللہ کعبہ کی زمین کار شہادت کی جگہ ہے. بسم اللہ شاہد کے عبادت کی جگہ ہے. واہ واہ اے دل میں کرے بغض علی قبلہ بنا اور کعبہ تو ید اللہ کی ولادت. بسم اللہ کراں بسم اللہ کراں تیری حب وچ اے قوم ڈٹ گئی ہے یا گل موزیاں کٹ گئی ہے تیری حب وچ کعبے والی دیوار پھٹ گئی ہے کھڑا 92 موڑ تے سارے میرے سجن سجن کیوں وہ جو مولا دے ادا دا تے مومن مومن دا سجن ہوندا ہے اپنے سجنا کھڑا خطرہ مینوں ہے کوئی نہ ممبر تے کھڑا دا جڑا سڑدا ہے اونوں ساڑ چھوڑا جڑا ٹھردا ہے چاچا اونوں ٹھار چھوڑا جڑا ٹھردا ہے اس نوں انج
کرم ہووے جشن تیرا من دا اللہ بولو بولو علی لال کلندر بسم اللہ يا علي يا علي اي چالو تا چنگا ها الحمد لله بھائی عرفان ویکھو نا تساں وی بہت بڑے باپ تے بیٹے ہو اللہ تواڈی مزید زبان کلام وچ اثر پاوے میرے بھرا ائی وے مولا تے بہت بڑے ذاکر ہو اگر تساں اللہ تیری زبان دی برکت ہوے اللہ تا کلام عطا کرے الحمد لله اے سچی گل ہے تھوڑا جے دعا کرے سو میرا دل ہے میں منبر تے کھڑا جیڑا بندہ اجائی واہ یا علی آگ کے مو سونا نہیں بنا سکیا ایسا ذکر چکر آن جو لالا او دچ جیڑا چہرہ ہے او غلاب دیوان کو کھل جاوے اس تو ودی تعریف تینو نجف دیوالی دی کے سنا ماں ذکر ہر دم شفافت ہے مثل کعبہ خلاف تیرا ہے جی بابا بزرگ آدن وط پڑ کس لائے موڑ پڑا پھر پڑا وط پڑا بسم اللہ زدگی ہوئے بزرگ انلتے آدن حکواری وط دورا چا ذکر ہر دم شفاف تیرا ہے مثل کعبہ جیویں انداز کرے نے ان ذاکر پڑھ دے بسم اللہ سونا انداز آئی انداز مینوں چنگا لگا جے لے اکھس وات پڑھ اے سچی گل ہے مولا گواہی ہو جے بندے چنگے لگدے ذکر ہر دم شفافت تیرا